چیک کر۔ کیوں؟ دیوار دی خیر ہے نا، تاں میں آکھیا دیوار دی خیر ہے۔ میں سوہݨا ہووݨا چاہیدا۔ بالکل۔ میں چمکدا پیا، بس ایہو چمکدا پیا۔ لیکن اے ݙیکھ، میرا فیس نا تھوڑا سینٹر وچ ہووے یا تھوڑا جیہا اتھوں کنے غائب ہووے سکرین وچ۔ تے فیس کوں بھی آندا نا، کراپ نہ تھیوے فیس۔ تھوڑا جیہا پچھے بھی بالکل۔ لائٹ آن کرݨی ہے تے کر لے کیمرے دی۔ صحیح ہے۔ یا ضرورت ہے نہیں۔ چلو، ݙسیں، سٹارٹ کراں؟ راجن پور کنے تونسے تک، مظفر گڑھ کنے لیے تک، میں ٻیٹھاں ڈیرہ غازی خان تے تساں ہو ست بسم اللہ۔ انشاءاللہ جمعرات، جمعہ، ہفتہ، چھݨ چھݨ انشاءاللہ میں I S A Dera Ghazi Khan پاندا پیاں۔ جیکوں سکل دا مسئلہ ہے، جیکوں آن لائن کم دا مسئلہ ہے، یا جئیں ایڈمیشن کراوݨے، او آ سڳدے۔ کیونکہ ملتان وچ اتوار آلے ݙیہاڑ ساݙا ہک انٹرویو سیشن ہے، جیندے وچ کجھ لوکیں کوں اساں جاب ݙیسوں، کجھ لوکیں کوں اساں پارٹنرشپ ݙیسوں۔ کنہاں کوں پارٹنرشپ ݙیسوں؟ جنہاں the communication skill اچھی ہے تے تھوڑے جیہے پیسے وی لا سڳدن، انہاں کوں اساں بݨیندے پئے ہیں پارٹنر، تاکہ او ساݙے نال کم کرن۔ تے ٻئے جیڑھے سکلڈ پرسن ہن، انہاں کوں اساں ݙیسوں ورک، تاکہ اے کم کرن، ورک the percentage ہوسی، اوندے اتے انہاں کوں سیلری آکھ گھنو، تنخواہ آکھ گھنو، جیڑھی شے آکھ گھنو، انہاں کوں ملسی۔ لیکن میں آکھیا وی کہ ٻہوں سارے لوکیں دا گلہ وی ہے کہ تساں ڈیرہ غازی خان وچ اتنا ٹائم نہیں ݙیندے۔ ایں وجہ کنے میں ترائے ݙینہہ پورے، اڄ ویڈیو ریکارڈ کریندا پیا، اڄ منگل، کل میں اسلام آباد وچ روانہ تھیساں تے جمعرات میں ڈیرے ہوساں۔ جمعرات، جمعہ، ہفتہ، اے ترائے ݙینہہ میں ٻاہساں دفتر، اکیڈمی ٻاہساں انوویٹو سر۔ تے راجن پور کنے تونسے آلے، لیہ آلے، کوٹ ادو آلے، مظفر گڑھ آلے، علی پور آلے، جئیں ملݨے، بلا جھجھک اکیڈمی آسو۔ میں قہوہ بݨوا رکھیساں، پورا ہک دیگڑا بڑکا رکھیساں انشاءاللہ۔ تساں آسو، بس قہوہ پیتی رکھسو، ٻٹا لئی رکھسو، لیکن خالی ٻٹے دی میکوں چس نہیں آندی۔ ٻٹے تساں میرے کنے کشا پچھو، کشا سکھو، ول تے ہے چس۔ یا تساں کوئی سکل اچ انٹرسٹ گھنو، ول تے ہے چس۔ یا پارٹنرشپ بݨاؤ، ول تے ہے چس۔ ݙوجھا میں اے سوچے میں کہ جیڑھا ساݙا ریجن ہے، راجن پور سائیڈ تھی ڳئی، تونسہ تھی ڳئی، ڈیرہ غازی خان تھی ڳیا، جیویں اساں ملتان اچ کیتے سے، بھی لوکیں کوں پارٹنرشپ ݙیندے پئے ہیں تے ورک we ݙیندے پئے ہیں۔ میں سوچیندا کھڑاں کہ اڳلے ہفتے میں ڈیرہ غازی خان رکھ گھناں۔ تساں میکوں مشورہ ݙیو، کیا اے ٹھیک ہے کہ ڈیرہ غازی خان اچ اساں ہک گیدرنگ کروں جیندے صرف ہوون 50 بندہ؟ او 50 بندے وچوں کجھ بندے کوں اساں پارٹنر رکھوں، کجھ بندے کوں اساں سکل تے کم تے رکھوں، جیڑھے سکھے کھڑے۔ تے جیڑھے کینی سکھے کھڑے، انہیں کوں آکھوں مارکا لیپ ٹاپ چاؤ، بسترا چاؤ، اکیڈمی آؤ تے سکھو۔ ݙیکھو، اڄ نہ تے کل تہاکوں سکھݨا ہے۔ اڄ میریاں ڳالھیں تہاکوں بریاں لڳسن، کوڑ لڳسی۔ ٹھیک 6 مہینے بعد، سال مہینے بعد ولا تہاکوں دنیا کھلے مریسی تے تہاکوں سکھݨا ہی پوسی۔ تے اوندے کنے بہتر ہے تساں اڄ کنے سکھو، تاکہ کل کھلے مارݨ کھاوݨ دی جا تے مارݨ والے بݨے کھڑے ہو۔ لہذا جئیں ملݨے او آوے، ڈیرہ غازی خان آوے، قاضی صاحب نال رابطہ کر گھنسو۔ میں ولا ݙسینداں، جمعرات، جمعہ، ہفتہ میں اتھائیں ٻاہساں۔ کیا بݨدے سئیں؟ 19 جنوری بݨدے اتوار، مطلب 18 جنوری ہفتہ، 17 جنوری جمعہ تے 16 جنوری جمعرات۔ بس 16 کنے 18 تک میں ڈیرہ غازی خان ہوساں۔ تے جیڑھے لوگ انتظار اچ ہن اساں کیڑھا سکل سکھوں، کیڑھی شے تے ایڈمیشن گھنوں، تساں آؤ، میں مشورہ ݙیساں، مخلصانہ مشورہ ݙیساں، اوندے اتے عمل کرو، تساں قابل بݨ ویسو۔ نہ تے اڄ دی ویڈیو ݙیکھ کے تساں طنز کریندے ٻیٹھے وے، 6 مہینے بعد ہی تساں ایہو رکھیسو تے سال بعد تساں ولا پچھتاسو، ولا روسو، ولا شرم شاری کنے میݙو تاں نہ آسو، کہیں ٻئے دو ویسو کہ یار سکھا ݙے ساکوں۔ تے اوندے کنے بہتر ہے شرم شاری کوں سائیڈ تے رکھو تے ڈیرہ غازی خان آؤ۔ تے ݙوجھا اے میکوں مشورہ ݙیو، لازمی ݙیو، کیا جیڑھا ملتان اچ سیشن تھیندا پئے، اساں ڈیرہ غازی خان اچ ایویں رکھوں؟ اگر رکھوں تے کیا خیال ہے، 50 بندہ دلچسپی رکھیندے جیڑھے سکلڈ وی ہوون، پارٹنرشپ وی کرݨا چاہندے ہوون؟ اگر اے میکسیمم، اگر ساکوں ایندے اتے 100 کمنٹ آ ویندے، کتی؟ 100 کمنٹ۔ 100 کمنٹ دا اندازہ اے ہے کہ 50 بندہ نکل آسے۔ پچھے تے اوندے اتے محنت کریندے۔ ڈیرہ غازی خان اچ ہک سیمینار رکھیندے ہیں، ایونٹ رکھیندے ہیں۔ اگر پنجاہ بندہ نہیں آندا، پچھے کوئی فائدہ کائنی۔ پچھے ملتان رکھیندے پئے ہیں، اڳلا بہاولپور چ رکھیسوں، ٻیا میرا ارادہ ہے بھئی فیصل آباد کروں، فیصل آباد دے بعد سرگودھا کروں۔ اے میری لائن اچ شامل ہے۔ تے ڈیرہ غازی خان دا تساں ݙسیسو، تہاݙا کیا مشورہ ہے؟ ایندے بعد اڳوں کریندے ہیں تے ملاقات تھیسی۔ بہرحال کم نہ ہی ہووے تے ولا ہی تساں ملݨ آ سڳدے ہو۔ ملݨ آسو انشاءاللہ، ٻٹ گپ وی لیسوں، گپ شپ وی لیسوں، چاہ پاݨی پیسوں، حال حوال وی ونڈیسوں۔ تے میں بس ہݨ وینداں، پیکنگ شیکنگ کرینداں، سویرے دی ٹکٹ کرینداں تے ڈیرہ غازی خان پہنچداں۔ اللہ کرے دھند ہی نہ ہووے تے دھپ ہی ہووے۔ تے خیر نال پہنچ ویسوں۔ ولا جمعرات تہاݙے نال ٻٹا لیسوں، جمعے کٹھے نماز پڑھسوں۔ تے ہفتہ ݙینہوار توں فائنل مشورہ ݙیسوں۔ اتوار والے ݙینہوار ملتان میٹنگ بھگتیسوں، کیونکہ اتھاں سیشن کرݨے تھیا، چنڳا بھلا اتھاں تگڑا انتظام ہے، فوٹو چھکویسوں سوہݨے سوہݨے، کیمرہ مین ہائر کیتے سے، تے کھانا ہوسی، لنچ، ڈنر، ڈنر تاں نہ، لنچ ہوسی، تے کولڈ ڈرنک تے نال کم دی ڳالھ ہی ہوسی۔ کیویں تہاکوں اٹیچ کر سڳدے؟ ݙیکھو، ہر بندہ اپݨا ککڑ کچھ اچ پاتی ودے۔ ٻہوں گھٹ لوگ ہوندن جیڑھے ٻنہیں دے بارے سوچیندن کہ انہیں دا ہی کشا کرو۔ اساں تاں کریندے ودے ہیں یار۔ ساݙے ہک لیپ ٹاپ ہووے، اساں گھر ٻیٹھے الحمدللہ چنڳا کر گھندے۔ لیکن پتہ نہیں کوئی ایسی چل ہے، ایسی کوئی بس ذہن بݨ ڳئے کہ میں اتھاں میں ہاں تے میرے نال پورا لشکر ہووے۔ تے ہیں واسطے میری کوشش ہے کہ انشاءاللہ پورے پاکستان کوں اپݨے نال جوڑاں اور اپݨے منہ سر تے، نہ کہیں دی مدد ہے، صرف تساں لوگیں دی سپورٹ، دعاواں تے محبت ہے۔ نہ میں کہیں نال پارٹنرشپ کیتی ہے، نہ میں کہیں دا سہارا گھدے۔ اللہ دا، اللہ دے رسول دا سہارا ہے تے اپݨے پیریں تے زور ہے، اپݨے پیریں تے محنت ہے اور اپݨے منہ سر تے ہک ادارہ کھڑا کیتے۔ ہݨ ہک پاکستان دا ٻہوں وݙا ادارہ بݨیسوں، جیندے وچ ٻہوں زیادہ لوگیں دا روزگار جڑیا ہوسی تے ٻہوں زیادہ لوگیں کوں علم وی ملسی۔ بس ہک کوشش ہے، ڳالھ لمبی تھی ڳئی ہے، معذرت۔ تے بس انشاءاللہ ڈیرہ غازی خان ملدے ہیں، موسٹ welcome. اے جیڑھی پچادھی کندھی ہے، سارے تساں ٹر آؤ دیرے تے دیرے ملاقات تھیسی۔ ویڈیو کوں لازمی ریپوسٹ کر چھوڑو، شیئر کر چھوڑو تے 100 کمنٹ والا ٹارگٹ we پورا کرو۔ او ایویں پورا تھیسی کہ جیلے زیادہ کنے زیادہ شیئر تھیسی، زیادہ کنے زیادہ لوگوں کوں پتہ لڳسی اور آکھسن کہ ڈیرہ غازی خان اچ یہ سیشن تھیوݨا چاہیدا ہے۔ پچھے ڈیرے اچ کریسوں، نہ تے بہاولپور، فیصل آباد، ساہیوال دوویں پلان تھئے پئے۔ انشاءاللہ ڈیرہ غازی خان ملدے ہیں۔ انا سئیں کیویں بݨ ڳئی ہے؟ بہترین۔ کیا بات ہے، میرے باس ہی کہنے ݙسے نہیں۔ صحیح ہے۔ پکی ڳالھ ہے۔ سئیں دے ݙے ݙے۔ ویڈیو اچھی بݨی ہے۔ انشاءاللہ میں I S I Dera Ghazi Khan ٻاہندا پیاں۔ جے کوں سکل دا مسئلہ ہے، تے کوں آن لائن کم دا مسئلہ ہے، یا جائیں ایڈمیشن کراوݨا ہے، او آ سڳدے۔ ہاں، عباس دا کھاݨ ویڈیو تہاݙے لمبے تھی۔ ڳالھ ہی نہیں مکدی، ڳالھ ہی نہیں۔ ڳالھ ہی نہیں مکدی، ڳالھ ہی نہ مکدی۔ کیا کراں سر، ڳالھ ہے نا ڈھیر۔ That's why. Okay. ہاں، صحیح۔ ݙیکھو مارکا یوٹیوب والے، اساں ایویں ویڈیو بݨیندے ہوندے ہیں۔ تے آؤ، پیکنگ شیکنگ کرو۔ آ میرا بیگ پیک کر۔ تے ساݙی ہر شے چلدی ہے، ٹک ٹاک، فیس بک، ہر شے چلدی ہے۔ نہیں چلدی تے یہ ساݙی یوٹیوب نہیں چلدی، پتہ نہیں کوں کیہاں عذاب ہے، کیہاں رولا ہے، انہیں کوں کیا میرے نال دشمنی ہے۔ یہ یوٹیوب نہیں چلدی پئی۔ لوگ پتہ نہیں کیا کیا ڳالھیں آہدے، میݨے گپ شپ، انہیں the channel چلدا ہے، ساݙے چینل نہیں چلدا۔ یوٹیوب والے کوں تو پسند کینسر۔ ایندے وچ کیا ہے؟ ساڳ تے ٻاجھری the time ہے۔ اماں تیری آکھسی صحیح ہے نا؟ ہائے ہائے۔ ہاں سئیں، چلو۔ لفٹ چلدی پئی ہوسی، بند ہوسی؟ چلدی پئی ہوسی۔ بند ہوسی، کھلوا ݙیندے ہیں۔ کیا بات ہے، اڄ میں ڈائیلاگ سݨیا۔ چل، چل، چل۔ آرڈر کیتا کرو۔ ہاں، ڈائیلاگ سݨیا۔ آؤ جی، تلے۔ نظر پر تو نہیں چاہنا۔ چل دیا۔ ہائے ہائے۔ لائٹ آن تھی؟ جی؟ لائٹ آن تھی؟ نہیں، ہݨ نہ تھیسی۔ اے تو ہوݨی چاہیدی ہے۔ آج لفٹ، لفٹ لڳی ویسی۔ پیسے کیڑھی بینک چوں کڈھائے؟ ایݙو اوݙو؟ حبیب بینک۔ حبیب بینک۔ ہاں، ایں کیوں؟ اوئے، اوئے۔ یس۔ اے سائیں میݙا چھوٹا بھرا تھی ڳیا، بھݨیجا ہی تھی ڳیا۔ اے ݙیکھو، ٻہوں سوہݨا ہے، ماشاءاللہ۔ قابل ٻہوں ہے۔ بے شک۔ ہے نا؟ قابل، قابل، ڳڑے دا قابل ہے وہاں کے۔ کوئی شک نہیں سی۔ کوئی شک نہیں۔ ٹھڈی ہوا ہے۔ کارڈ تیرے کنے، میرے کنے؟ یوٹیوب والے کوں کجھ آکھ ݙیو۔ یوٹیوب والے کیا؟ یوٹیوب والے ݙیکھݨ والے کوں یا یوٹیوب والے کوں؟ ݙوہاں کوں۔ ݙیکھݨ والے تے یار محبت کریندن۔ یوٹیوب انہاں کوں آکھ ݙے تھوڑی جہی محبت کرن سا۔ ہاں یار، یوٹیوب تے کون کون ݙیہدا پئے یار؟ ہک تے اپݨا ناں لکھو چا، کمنٹ ہی کر چھوڑو تے سبسکرائب ہی کر چھوڑو، ٻیا کیا ہوندے، شیئر ہی کر چھوڑو، متاں ساݙا یوٹیوب چل پوے۔ کیڑھی بینک ہے؟ M C B? حبیب۔ اے تاں میڈیکل سٹور ہی ہے نا؟ او ساری بلڈنگ ہے جی تلے۔ بند؟ او ختم تھی ڳیا۔ ہݨ بند ہے۔ نواں او اتھاں سامݨے ہے سر، کیش اینڈ کیری دے سامݨے میں نواں بݨا۔ نہ، اپوزٹ سائیڈ تے۔ نہیں ہے؟ اے سر نواں، اس ݙینہوار افتتاح ہے انہاں دا۔ چلو ول تاں ڈسکاؤنٹ ہی ہوسی۔ ایہو ہے۔ کڈھوائی ہے۔ اے سامݨے؟ جی۔ اے نہیں ہے نا؟ اے رہی سامݨے۔ لیکن ݙسدا کائنی پیا، لائٹاں بند ہن۔ نیٹ سلو ہے، پتہ نہیں کیا ہے، کہ شاید ڈاؤن لوڈ نہیں تھیندی، نہ آندی ویندی۔ نیٹ سارا سلو ہے سر، موبائل نیٹ ورک، وائی فائی۔ جݙݨ سارے کم دا ارادہ تھیندا ہے، نیٹ سلو تھی ویندا۔ انہیں کوں سارے کنے زیادہ پتہ ہوندا بھئی انہیں کم کرنا۔ ایسے ڈی جی خان والے بݨایا اپݨے گیٹ تے لاوݨ واسطے، کیویں ہے؟ ایویں گیٹ ہے نا لمبا؟ جی ہاں۔ کھول سامݨے لڳا کھڑا سی۔ کیا بات ہے، منیجنگ ڈائریکٹر صاحب۔ اسلام آباد، ڈی جی خان، بہاولپور۔ آ وے یار۔ یار، اے تاں اساں موڑ نہ کٹ ڳئے نا۔ ڈیرہ اسماعیل خان دا موسم کیویں ہے؟ بہت زیادہ سردی ہے سر۔ اتھوں کنے وی؟ اتھوں کنے۔ اتھاں ہوا 9 ݙکھائی پئے، پتہ نہیں ہوسی کتنا۔ سردی ہے، ہوا ہے۔ ہوا تاں اتھاں کھلی کھڑی ہے۔ سویرے دعا کر دھند نہ ہووے۔ دھند ہی تاں رل ڳئے۔ دھند ہی تاں لیٹ۔ موٹر وے کر ݙیندن بند۔ لیٹ روانہ تھی ونڄے۔ لیٹ، ولا شام جلدی تھی ویسی، ولا دھند شروع تھی ویسی۔ موٹر وے والا سفر کر ویسو نا۔ ہاں، موٹر وے نکل ونڄو۔ کیونکہ موٹر وے کنے تلے لہیندن نا۔ بس ختم شد پچھے۔ تو 7 گھنٹے لڳدن۔ 6، 7، 6 گھنٹے موٹر وے تے۔ اتھوں نکلی سارا سفر موٹر وے تے؟ سارا موٹر وے۔ 10 بجے نکلی جے 4 بجے تک۔ صحیح۔ ماما کارڈ تاں نہیں پھسائی کھڑا؟ ابھی تک آیا نہیں۔ سݨا سئیں، ساݙی یوٹیوب والی ویڈیو کتنی منٹ تے پہنچی ودی ہے؟ یوٹیوب والی سر 18 منٹ تے پہنچ ڳئی۔ یوٹیوب کوں پسند ہے نا وݙیاں وݙیاں ویڈیو، چھوٹیاں چھوٹیاں ویڈیو کھندا نہیں۔ اساں ہاں درمیان والے، ساݙی ویڈیو 5 منٹ، 6 منٹ، 10 منٹ۔ چلو، کجھ ٹائم یوٹیوب نال چلدے ہیں۔ ہاں تو ٹھیک ہے، زوہیب کوں اندروں ڈھک تے نہیں کیتا۔ کال مارا، خیر ہے۔ کال کرے نا۔ اتنا ٹائم لڳدا تاں نہیں۔ جی، لیٹ کر ݙتا نے۔ لیکن انہاں پچھو چاہے ݙوجھا نمبر کیندا ہے، اگر کہیں ٹیم ممبر دا ہے نا، کل کوں جلے چھوڑ کے ویسی، ولا نمبر چینج کراوݨا پوسی۔ اے ݙیکھ نا۔ کارڈ ایکسپٹ نہیں کریندا پیا۔ کوئی ڈیفالٹ کیتے؟ ڈیفالٹ تے چیک کیتا وی۔ نہیں۔ پہلے تاں کڈھا ڳیا۔ پہلے کدوں کڈھایا نے؟ تاں کڈھایا۔ اچھا، بس آ ول۔ بس آ ونڄ واپس۔ کیا کر سکدے ہیں؟ کہیں کہیں ویلے تھی ویندے، پتہ نہیں کیا ایشو ہے۔ ہݨ میں سوچا کہ 5000 نکلے۔ قاضی صاحب دی ذال the number ہے، ہݨ قاضی صاحب کوں تاں کݙہیں نہیں چھوڑ سڳدے۔ اگر او قاضی صاحب کوں چھوڑیندے تے قاضی صاحب بچدے۔ قاضی صاحب دی ذال the number اگر لکھدے پئے ہو نا، جے اکیڈمی دا چھوڑو، کالاں ٹھا پھا ہوسن۔ ولا بھگتان نہ سڳسو، ݙیکھ گھنو۔ سر حکم کرو، کتی آرڈر ݙیوں، ݙسو۔ ݙیندے پئے ہیں تہاکوں آرڈر۔ اے ساݙے دوست ہن، اپݨے پروڈکٹ بݨیندن۔ کیا خیال ہے؟ پرفیوم، سینیٹائزر۔ صحیح۔ چیک کرو۔ ہاں، نکھتا۔ میسج آ ڳئے۔ کدا؟ 5000 ماریا ہوئے؟ جی ہاں۔ اور when we cannot offer cash on this ATM۔ ݙوہیں ہی آ ڳئے۔ Net issue. یا تیݙے والا میسج ہݨ آیا سی۔ توں تاں 6 وڄے کڈھوایا میں۔ جی ہاں۔ او تاں ہݨ لے آئے۔ اے ولا کیوں ہے؟ ڈیڈکٹ تھی ڳئے؟ ہاں۔ کیڑھی اے بھی تمہاری؟ سر، کہیں کہیں ٹائم آ ویندا، نہیں تھیندا ایویں میسج۔ پیسے کیوں کٹ ڳئے نا؟ اے کیڑھے کیڑھے والے کڈھے نے؟ اے تاں ہݨ پتہ کائنی۔ تو لگن لکھیا کھڑا۔ انہاں چ آپشن آیا ہے نہیں، کارڈ جو کڈھیا وی، کوئی ٹرانزیکشن یا کچھ۔ اے آکھیا نے، we cannot offer cash۔ اوندے تے وی، ایندے تے وی۔ ݙوہیں تے ہک میسج ہے کیا؟ We cannot offer cash on this ATM۔ تے پیسے کیوں کٹے ڳئے؟ ٻاہروں نکھتے تاں نہ پیان۔ کھڑا رہ ڳیا ہم تک۔ ݙیکھ ہاں۔ اے کیا ہے؟ اگر اتھے ہوسن نا، ولا دوبارہ ریورس تھی ویسن۔ جی ہاں۔ اگر اتھے ون ولا دوبارہ اکاؤنٹ وچ آون۔ آ ویندے جی۔ لیکن کہیں کہیں ٹائم سر ڈیڈکشن نہیں تھیندی تے میسج آ ویندے۔ ہاں۔ نہیں، نہیں، میں کوئی او نہ لکھݨے۔ ہاں ماما۔ ݙیکھو سئیں، ماما پیسے کڈھائے تے پیسے نکھتے ڳئے نے، بینک والے کٹ گھدے۔ اچھا، ول آسن واپس۔ میں کہیا آپے ول آسن ولا واپس۔ اے وچ پا چا۔ اے ماما، 5000 ہی کٹ گھدے نا۔ آکھن پیسے ہی کائنی۔ دا کیا بݨسی؟ Okay G, thank you very much. بس۔ ٹھیک ہے جی، شکریہ، thank you, bye bye.